عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لأهله والصلاة على أهلها ولعنة الله على أعدائهم أجمعين. بحث کو سجدی بارے نفل سے بحثاں چیچی کا سجدہ جائز انزر وہ مطان سی غاما مندزس وسلمے کا سجدہ جائز ان سومین سلکوں وسلمے کا ہاں مینا وسلما وسپولوسو في واغلا نيان مامتسو لوما شغل لوما دان في واغلا جامعة تانا وسلما زيتا ها زامد لهذا مطان سيمبيزي واغلا دبكا سجدة جائزين سو انا گئے واغلا جائز میں سو زبانا وسپولوسو في واغلا ده وسپولوي واغلا ده واغلا دو زي انپا ده وجہ سے دبكا سجدة جائز مسود ہے پانی لومی کا جائز مت سو ہاں پانی لوما زد دے کراچی دونے نو ہم لوگ اس کا ہر جگہ مقصد کو دے دوسرے کلم آتی تھے کلم میں پیکھا گوتا میں ہاں کلام کو سزے جوده آتی تھے سنت کو سزے دا سنت کو سزے پالک کلام یا جو دو سبزیوں لکھا مولاغی دومو دو سماتاں سے عام طور استفادہ لے جوده سورو دون لکھا گیا نمین سو وہ پشو میں گیا نیت سو وہ پشو میں چاہ جاؤں ہاتاں زامت جوده نور بانگی زور چاہ مشکل میں اما میونی میزار گوز میونی زی سبزیوں لکھا گوئے بین سو میزے سبزیوں لکھا سا گوز سو یا جوا دبی نچیکو معقولات مشروبات ملبوسات گن مایت بھی چیزات کو نیاو فرماتی فیغنو دی کارپیٹ پہ کھا دو گومین صحیح میں باطلین دو چاہ باطلین زربان دبی فلسفو دیو عرض انو شامل میں عرض کو گندے سو نرسے نبیو مایت پی دی سبزانا دی تنہ دوسرے آتی چولی ڈیم کو نکھانگیان دے شینگ کو نکھانگیان چاہتے ورہ دیو زمین نبیو مایت پی دیون گاما عرض انو شامل ہے سو اونا دیرینگی بحث پچین زیونا سجدین و مکروحات چی بخشیو بعض چیزات مکروح ہلو مکروح کو چلا زیروین زیونا مکروح کو مطمئن سی مالا مکیونا لیخمو مالا کیونا گناہ میں دولا مکروح زرے مثلا سو زانزو دیو مکروحی یا جو دو چکو اونا سجدینو چی مکروحین زروانا سجدینو چیز چی بخش مکروحین لو دوسرا مطا سجدینو گوئے وخلا سمع اللہ لمن حمیدہ زرنا مطا دبی کنا مطا چکتے تاو سجدین گو جدے اونا دو بدونک اللہ اکبر چک زروایت کو دیو مستحبی دبی کنا سجدی ذکر کو ساسنا مطا اللہ اکبر زرنا استغفر اللہ ربی واتوب الیہ زرو دیو مستحبی اللہ اکبر کو مزیسنا چاہمیں تاہتاں سی قبیلہ دیو مستحبات نماز نیت کہ اللہ اکبر کو بارسام لزرن سونا دے وقت کا پورا مشکل ہوئے تو انا یا مطاں سی اللہ اکبر کو مالا مزیر لزیز نارنا کو مالی کھا اشتن لزیر دیو مستحبات کو نینا چکن سو نیسے ریسی مستحب کو چین سو زروانا مطاں سجدینو گوئے وقلا گیوخ سے لقوشتن ما لقتیل کو دوی کھنے بخموشتن می گیوخ سے مطاں سو اللہ اکبر زدن سو ساو لقوشتن نا دے کھنے بخموشتن من ونا امون لچین زوانا گیوخ سے بخموشتن من دے کھنے لقتیل کوشتن من فرق سو جدے اپو باطل کو آمد جو مطاں بخمو ماشتن نلی اخمو یہاں سی گیوخ سے لقتیل کوشتن دوی کھنے بخموشتن من پا اما یہاں سی چیلے زوانا گیوخ سے بخموشتن دے کھنے لقتیل کوشتن یہاں پھا پو باطل کو تا زوانا پھا پو باطل کو آمد لیکن دیو مکروه هی مبس دو مبس انا گفت مثلا لقتیل کو دوی کنا بخموشتن بی سو میره سی چیز پو چین زوانا مثلا سی نامسول پوسا دو رسا سجدگاه چی تامایت کو دو سا سجدگاه چی کا یعنی سجدہ جائز این مایت پی چیز چی کس نامسول کو کل وسا مستحبی قبیلہ چیکس نامسول بوله تون میں چیکس نامسول بوله پلیتیو دوالا مالا میلسه هذا دو بهرحال دیتا مستحبات کنینا اچھا بجیر سیزه وانا
سجدي حالت هنا غتان سيو كلا يوكا سنمو يوكا فسه اشتنتا يا يوكا تشوم سجونا تشو سنمو تعالى ابا في سنمو غاما يوكا تشوم سنا اشتنما يكو دو سنتي دو كنا برابر تقريبا ديوا نانا برابر دو مستحب بس واجب تمين شو ده واجب مين شو نيون غاما چين مستحبات كونه نہیں غیر ایسی چیز پو زمانا سجدی نو مطان سے ذکر پو ذکر پو زی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ یا چھنکو تزر یا سبحان ربی العلا و بحمد زر دیوی علاوہ درود تامید پو دیو سا مستحبات کنے نہیں مطان دوسے ہر رکوع سجود ذکر با اللہ اللہم صلی علی محمد و علی محمد زر وہ دیو دعائیں چھو دعا چی روایت یوت پندن کے گئے دعا چی آمین بند نبید دو پا دونو درودی کا شروع بیا اور درود کا ختم بیا وانا دی درود پو زیوانا درود پو میان دو چیز اللہ قبول میگوئے زیوے میں پندان جو یعنی یہاں سے درود پہ معنی پچین خدایا یہاں سے محمد نال محمد کا یعنی سلام نہ درود پو نازل بے دبی کھنا غتی سلام نہ درود پو ائمہ طاہرین لکھا یعنی دی دعا اننا دعا پو حتما قبول گوئے لو دیکھنا اول و آخر یا ابتدا نہ انتہا دعا پو قبول سو ببالا دے سکل لاؤ میت پی دعا کو دو حتما قبول گوئے دیو دو چکن فلسفہ چکن اور دی میں خاص ذکر چیو دی ذکر پو زیر بوسا مستحب ان دو چیز ہے یا خیر المسئولین ویا خیر المعطین ارزقنی وارزق عیالی من فضلک الواسع فإنک ذو الفضل العظیم دی دعا پو ایمانا پو چین یا خیر المسئولین لے چک پسد حلے یا جو امین می شازده چن عشی تاغتیس کا دکھا و خیر المعطین چک پتھلے عطاب کن عشی چک پتھلے بڑا پھسوں فید پی عشی ارزقنی یان غیل رزق شازده بس ورزق عیالینگی اہل و عیال رزق شازده بس من فضلک یعنی فضل و کرامتی کا دو چاز ہے ونو فإنک من تخنا شدکی کا یا ذو الفضل العظیم یا زسنالنا صاحب فضل و کرامت ان میں پی عشی دیو دعائی تروگی رسی زیوانا تا سجدین غطان نسی رسی سجده زیوانا استغفر الله ربی و اتوب الیه زیر واخلا زیوانا خیونی کاما بھی کھل جیت کو جاپ پنن اور ترنگی کامو کھرے خیونی کاما بھی قلبی قاتل پولے زیر تو کامی غدون پولے کامی غدون پولے یا پولے زیر یہ جو بس دو واخلا چی بیتے ہیں ترنگی کامی غدون کو خیونی کامی قاتل کا دیو قلبی دو مستحبات کو لینے چکے دیوی باللہ زبر دیوی باللہ اللہ اکبر چک زیر وائد کو مطا دیکھا تھونے نا مطا اللہ اکبر زیر دیکھنا استغفر اللہ ربی واتوبو لے زرنا یا اللہ اکبر زیر وائد کو دیو مستحبات کو لینے بس مطا تکبیر چیشا چیسوں تکبیر یا چک کو چاہین سو واجب کو تکبیرت الاحرام کو اے تکبیر گاما مستحب انسو بس مستحبی معنی کو یا میں مزیس نچا میں تکبیر کو مالا مطا نچا مشکل اچھا اور کوئی ایسی چیز پو زبانا ماتا سی دوسرے چیز اللہ وزیر سی بیس پی سوال کو ماتا اینا دی لاکھو دیو فرسوک تک ماتا سی سٹین مینا یا لاکھیل پوچا سٹین مین زبانا لاکھیل پوچا سٹین مین انجو چھاپو سٹین جدے ماتا یا اخلاتے گالے تو اخلاتا کرکس سے چارگون مارگل ناسا دستے سے اخلاتے گالے اوزن تانگی الگل گوال پیاکتی بیانا تانا سیدین گوانا دیوا فرسوک تک پو ماتا سٹین دیوانا پیاک پوچی گوت پیاک پو باطل نگو آمد اما ماتا حکم پو لاکھیل پوچا سٹین دے رہے ہو اما لا فرسوک تک سٹین دے رہے ہو نوہو چیز اللہ فرسوک تک سٹین باید پو دیوی با اللہ ماتی برام اینا سارا تھوک باید پو دو میں بچ ہولا بیت اما بسلن کن لدو چا مشکل میں بس کھول چام سے حساب سو بھی حساب پر گوز دام سے سجدی روایت کو دیو کھولی پھری بہتر اور مطالعہ زیبنا مطالعہ بچ ہولا کاما دیون گاما تر تھی سے سجدی روایت کو دیو مستحبات کو نہیں رہی پر دوسرے مطالعہ فرسوک تک اگر سجدی کا مطالعہ دو سونا صاحب حق و باطل گوا میتسو دیو حکم چکن با اچھا سجدی نو درود تامایت کو دیو سا مستحبات کو نہیں رہی اچھا سجدی نو گوئے وقلا دوسرے سے جدے دوسرے سے کہ گوئے وقلا مطالعہ یا سجدی نو مطالعہ ست دهی گوه واخلا سیزدین گوه واخلا زیست پا گوخسه لاقوشتن دوی کنا بخموشتن زیست پا اونا دوسه دا مطان بحول الله و قوته یاقوم و اقود زر مطان لافین دو واخلا زی اونا دو واخلا گوخسه بخمولن
devi kana lakpo bas lakpo ya juktu dunuk stenetsu juktu lenetsu sejdinu gwe wakhla dunuk lakpo stenma acha sejdina la fi wakhla dunuk buhmo lenma devi kana juktu lakpo lenma şey bu mola la korsen ne kadar injo dojo ona trangi lakpo na khiyoni lakpo zerbo zerna trangi lakpo na khiyoni lakpo dunuk lenlo trangi lakpo juktu le ya gwe wakhla sejda bin gwe wakhla trangi lakpo dunuk sten devi kana khiyoni lakpo ste diudo khochikin ba sejda bji wajib etule wajib sejda bji diun sejda surah sejda surah fussilat surah najm और surah alaq dibi ne yot payot pe di sejda bji ko diuta wajibi ana duse tak natana shi quran ko zeren soset Çiş biat oldu. sejda bes pamet de wakhla chiki zaman de wakhla duse qaza ba to wajibi şey bu sejdo azab ayet ko wajibi ono kuri asil hukum ko chinna javana asil hukum ko achik foran sejdin so gwaid ko ju zaruri na devo shekh allama hilli dokho kharcha zese bade ono pa chacha besana shol set baba wo si bitaset ko bitaset nonchar wajib ko sura dokho wajib sejda bi ayet ko ze wachik baba chok sejdin gwe dekho shol bi ya nonchar wajib ko yan ana diuta mata had de bulo gathon diballa diun chin diun de chizre la saguli phako ya jo jamgiran suraj girani phako diun sa qaza wajib ha diun sa qaza wajib sana duse tak pata mala de phakun bes pamet kam se ve devana kam lokhori agar bes pamet narana duse masalan log issue yari umur koi log issue umur in narana duse tak ko masalan chizre la saguli phako namaz aya chimala bes pamet sam se ve in devana lokhori phak bjive कम से कम 50 वना दो कम से कम लोखोरी योचे हवादिस ओमिना जोर लक्षिलवा गिमा लक्षिलवा या यो सागुलवा देबी अलावा या यो तो बला बंचा जी खैती बला बंचा तो नारना वना दो याव भरी दुसयावा मुजतहिद कुनी दफ्तरिनो मतंग फ्याक बजा खमो तलबों लाकोनी से दो बसे जागत मीता दुसे बेख मीता मती दो पूरा फाइल चसे जाते देना गोनी कुती शराइत हिसाब का de jarchik ayetullah makarim pide kule or se zeret baashe ko sigaret ko namido zeret ta khair ze namazes bewakuf yot wala tufin bad se taqil o se chatfin sigaret tungalla min me apo jo makarim haram shesti sigaret tu mu haram shesti odi doge chizra la diu to bese wala khoni tana de sali ta fak mene jo atala साढ़े 5 मिनट देविनो चार मसल साल चाहिए न दे 5 पे अलावा नमाज आयत जी दियो सबस देवी चार से मैंने 5 मापे कान को मापे आदु किना kuliko jambo जो दो चार से उनदे दे 5 को सचिन सु वाजिब इन सु कज़ा ये उम्रीला चोसा चोफे देवी खाना दो खची को से उनदे बात से चीज़ अल्लाह सवाल ची बसत पा इन दूसरे टेलीविजन खाना दी वाजिब सजदा ये पीती आयत कुंजे ना आती का सजदा फोटमेट जवाना देखो दुमेन चीज़ ना टेलीविजन पे का डायरेक्ट अगर कारी सीजर न्यूज़ ना रहना दे वक्त लोग कुछ ना आती के फोक बिना वाजिब बिना रिकॉर्ड इन्ना फोक हमें ता मसलन कारी से एवं तिलावत पे न्यूज़ ता मतांग से यंबो आयत को जब से ना रहना दफांगी वाजिब बिना कुछ पिची ज़ेल पिची सजदा किस दे वक्त ला वाजिब وصلى الله على سيدنا محمد وآله الطاهرين إلى أرواحنا وإلى أرواح المؤمنين والمؤمنات صلاة الفاتحة